اے بھائی ہوڑے، جنہاں نے بنیا جسلہ ہویا ہے، کافی بازارے وچ رش ہے، اس اقبالیہ کنی رہے اس ویلے۔ باقی عوام او اگے جائی رہی ہے۔ تے اے ہے چڑھوئی بازار۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، اج اساں ڈڈیال آزاد کشمیر چوں نکلی تے دوسرے علاقے چ آئے آں۔ اج اساں موجود ہاں ضلع کوٹلی، تحصیل چڑھوئی وچ، اور تساں کی بیک پر نظر اچھنا ہوسی ہے او چڑھوئی بازار۔ تے اتھاں نی مشہور شخصیت شیر کشمیر چوہدری یاسین ہوراں نے علاقے وچ مشہور ہن، جنہاں کی کیا آخنے ہونے چڑھوئی، یاسین چڑھوئی والے، انہاں نے اج علاقے وچ آئے آں۔ تے ساڑے نال اج موجود ہے چوہدری عاقب صاحب۔ تے انہاں نا وی یوٹیوب چینل ہے، کیہڑا چینل ہے؟ یا ہمارا چینل کا نام اپنا پیارا چڑھوئی یوٹیوب چینل۔ تے اتھاں تساں اج علاقہ تکیا تے کافی خوبصورت علاقہ ہے۔ تے کیسا لگا ساڑا علاقہ؟ بڑا بہترین علاقہ ہے، قدرتی حسن نال مالا مال ہے، خاص کر اتھاں نے چشمے، پہاڑ۔ ماشاءاللہ ساڑا علاقہ بہت خوبصورت ہے۔ تساں تکیا سی کہ اتھا تساں ٹھنڈ بھی محسوس کیتی سی، تساں علاقے نالوں اتھا ٹھنڈ ہے کوئی؟ بالکل ہے۔ یہ تساں دسی سکنے ہو۔ جی۔ تے باقی اتھاں نی کوئی مشہور جگہ کوئی تے جے لوگ اتھاں جڑے نہیں آئے، انہاں کی؟ اتھاں نی مشہور جگہ پنجن بالا یا پنج چنٹا۔ تے اور اس تو علاوہ کوئی شخصیت؟ شخصیت چوہدری یاسین صاحب نے۔ اس تو علاوہ؟ اس تو علاوہ ایک وہ آئے سن نا، ناروی سارے، سعید ناروی صاحب۔ صاحب، وہ تو نار نے، نہیں، اتھاں نے نہیں۔ پر الیکشن اتھوں ہی لڑسن نا۔ الیکشن اتھوں لڑسن، لیکن ٹکٹ تو مشکل ہونا ہے، خالی باہر ہونا یا ٹور نے نا، تو مشہور ہے۔ تے اے چڑھوئی نا۔ ٹکٹ شوکت صاحب نا اتھوں ویسے بھی الیکشن۔ حلقہ کتنا آیا؟ چڑھوئی حلقہ؟ حلقہ 5۔ حلقہ 5۔ تے اج تساں اساں کی کس طرح وزٹ کراسو؟ اے بازار ہے نا۔ چڑھوئی بازار نا۔ مین بازار چڑھوئی۔ تے اس بازار وچ جیڑھی کوئی مشہور مارکیٹ یا کوئی دکان؟ اتھا ریاض بیکری زیادہ مشہور ہے۔ تے ہن اساں بازار کنا وزٹ کرایا دوستاں کی۔ جی کرو جی۔ تے لیٹس گو۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئے، وے نہ دکھیا پوئے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی، تے ہرنی دے گل ٹلیاں، آکھے مل جاواں۔ جی ماڑے دوستو، اس ویلے چوک شہید موجود ہاں یا چوک شہداں موجود ہاں۔ تے تساں پچھے فلاحی مرکز والا بورڈ تکی سکنے، اتھے نرا کوٹ لکھیا ہوا ہے، او اے روڈ نیچے جانی ہے اے آلی سائیڈ۔ تے باقی اے بازار ادھر وی ہے چڑھوئی نا، تے تساں کی جیہڑا وزٹ کرایا سی، او اوپن مین روڈ نا کرایا۔ باقی ادھر وی کافی دکاناں وغیرہ ہے ہیاں موجود۔ باقی اگر ادھر تکو نا، تے ادھر تساں کی نظر اچھنا ہوسی ہے کافی پرانا بازار۔ تے باقی اگر تساں کی اساں جا وزٹ کراساں نا، او اس اپنے بازار نا چیک کراساں۔ تے اس ویلے جیہڑا موجود ہے، او چوک شہید وی موجود ہے۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی، او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نی۔ او ماہیا کشمیر دیا، کسے سجن وی ویچے نی۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی، تے پھلاں تے تریل ہووے، ہووے چودھویں چن دی رات۔ جی ماڑے دوستو، تساں وزٹ تکیا سی پورے بازار نا، اپروں سوں کندا نیچے تک۔ تے اس ویلے اساں موجود ہاں اڈے وچ۔ تے برادری اڈا، اسی برادری اڈا آخیا جانا اس جگہ تے، اپر وی آئی پی اڈا آ۔ اے برادری اڈا۔ اے غریباں آلا اڈا تے او امیراں آلا اڈا۔ امیراں آلا آ۔ اس بساں وچ سفر کیتا نے کونی کدے؟ کیتا کئی دفعہ۔ بڑے مزے نا سفر ہے۔ بابا شادی شادی جانے رہے بساں سفر کیتا۔ پر ساڑے علاقے چ ختم ہوئی گئی ہے۔ ادھر ہے۔ تاں ہن پرائیویٹ ہی ہے۔ سکنا جے تساں علاقے نہیں دساں۔ بھیجی چھوڑا نہیں تے ادھروں۔ نہ، نہ، ہن ضرورت کونی ہے۔ ہن کوئی ایشو نہیں ہے۔ اے ہن لیکن مزہ بڑا ہے نہیں سفر کرنے۔ اندر بھی بڑا کھلے ڈلے۔ اندر تاں لئی جانا، لیکن بہنا تاں بندہ کھلا ڈلا ہے۔ تے جے کدے ٹوئے سفر کرو، تے ٹوئے تاں پھر او جڑے ہونے ہیں، بالکل۔ اسی کھلی تے جانا پینا نا زیادہ۔ اسی کھلی تے بھی جانا پینا، باقی جے اگر لمبا سفر کوئی کرو روٹ تساں، یا اے تے یا ڈبہ ٹھیک ہے۔ تے ساڑے دوستاں کی کیا پیغام دیسو؟ دوستاں کی پیغام کرنا کہ اگر تساں ویڈیو اس علاقے نی اچھی لگی ہے، اسی لائک کرو، بالخصوص چڑھوئے والے ہی، اسی شیئر کرو فیس بک پر بھی، اگے پچھے بھی اپنے دوستاں نال۔ تے بھائی ہوروں کی اچھا کوئی رسپانس دیو، جیہڑے ساڑے علاقے وچ اچھی تے انہاں ویڈیو بنائی ہے۔ بہت بہت شکریہ جی۔ ادا کرنے کہ انہاں ساڑے علاقے شکریہ تساں جیہڑا تساں اتھاں اپنا قیمتی ٹائم دتا اور نال ہوئی تے ویڈیو بنوائی ہے۔ شکریہ، جزاک اللہ۔ تے تساں ممکن ساں اجازت اس دعا نال کہ تساں نی خدمت نئی نئی ویڈیو کنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔ اللہ حافظ۔